السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا حسب مقرر التعليم الابتدائي الدرس الرابع هو درس غرامير. كما ذكرت في الدرس الماضي المتعلق بالغرامير شرحت ما هي لافراز الجملة، وذكرت أن لافراز est un groupe de mots qui a un sens، مجموعة من الكلمات مترابطة ولها معنى. Il commence toujours par une majuscule، تبتدئ دائما بحرف كبير. Il se termine وتنتهي par un point simple نقطة أو un point d'interrogation علامة استفهام أو لا un point d'exclamation علامة تعجب. لكن في هذا الدرس سنتطرق إلى شيء آخر، ألا وهو بأن الجملة تنقسم إلى قسمين، أو الجملة تتكون من مجموعتين. يعني une phrase simple est composée généralement de deux groupes. يعني الجملة تتكون من مجموعتين. المجموعة الأولى تسمى le groupe nominal sujet وتلخص على هذا الشكل GNC. OK, GNS. Et le groupe verbal GV. le groupe nominal sujet يعني يحتوي على sujet. le groupe verbal يعني يحتوي على الفعل. قبل أن نجيب على الأسئلة سنقوم بقراءة الجمل. Ahmed achète une voiture. Le petit enfant mange une pomme. Sarah aime la poterie. Ahmed achète une voiture. Ahmed قام بشراء سيارة. Le petit enfant الطفل الصغير mange une pomme. يأكل تفاحة. Sarah aime la poterie. سارة تحب la poterie. La poterie يعني مثلا طاجين من الفخر، اوكي، من الطين، اوكي، يسمى الفخار. يعني الطاجين من الطين يسمى لا بوتوري، اوكي، يعني شيء مصنوع من الطين. ننطلق الى الاجابه على الاسئله. كي اشيت اون فواتور. كي اشيت اون فواتور، من الذي قام بشراء سياره؟ انطلاقا من الجمل. دونك احمد هو اللي شرى سياره. احمد اشيت اون فواتور. السؤال يقول كي اشيت اون فواتور. دونك احمد اشيت اون فواتور. اوكي. الجمله الثانيه كي مانج اون بوم. شكون اللي كلا تفاحه؟ كي مانج اون بوم. دونك لو بوتي انفون مانج اون بوم. دونك مانج اون بوم شكون؟ لو بوتي انفون. السؤال الثالث كي ام لا بوتوري. شكون اللي كيحب هاد الفخار؟ شكون؟ ساره. ساره ام لا بوتوري. اذا الكلمات التي وضعت سطر تحتها هي التي تسمى جروب نومينال سوجي. المتبقي يسمى جروب فيربال. جروب فيربال. مونج اون بوم جروب فيربال. دونك جروب فيربال سأقوم بوضع سطر بالأزرق. هذا لو جروب فيربال. هذا لو جروب فيربال. ام لا بوتوري. هذا لو جروب فيربال. إذن الذي قام بالفعل يعني اشيت شكون؟ احمد هو الذي قام بالفعل الشراء، اوكي. دونك يسمى جروب نومينال سوجي. الفعل وما وراء الفعل يسمى جروب فيربال. الذي قام بالفعل مونج اون بوم هو لو بوتي انفون. اذا لو بوتي انفون هو لو جروب نومينال سوجي. الفعل هو مونج، ما وراء الفعل هو اون بوم. إذن الجملة كاملة تسمى لو جروب فيربال. سارة ام لا بوتوري. شكون اللي حب هاد لا بوتوري؟ سارة. دونك سارة جروب نومينال سوجي. ام لا بوتوري هي لو جروب فيربال. غنمشيو نصوبوا قاعدة الدرس باش تفهموا أكثر. إذن الآن هذه هي القاعدة. القاعدة تقول une phrase simple est composée généralement de deux groupes. يعني الجملة تتكون من مجموعتين. المجموعة الأولى تسمى le groupe nominal sujet GNS. OK. Il réalise l'action exprimée par le verbe. Il est constitué
d'un ou plusieurs mots. شنو كتقول هذه الجمله؟ يعني هاد لو جروب نومينال سوجي كيبين شكون اللي دار هاد لو فيرب لاكسيون لو فيرب، يعني شكون اللي دار هاد الحدث اللي هو الفعل. اوكي، يعني شكون اللي قام بالفعل. il est constitué تتكون d'un ou plusieurs mots، يعني بكلمه اولا بزاف ديال الكلمات. يعني هاد لو جروب نومينال سوجي تقدر تلقى فيه كلمه واحده، تقدر تلقى فيه بزاف ديال الكلمات. اكزامبل، تقدر تلقى فيه ان نون، اسم واحد، بحال مينا écrit la lettre. دونك qui écrit la lettre هي مينا، دونك مينا هي لو جروب نومينال سوجي. ولا يقدر يكون ان جروب نومينال، يعني مجموعه من الاسماء، بحال لو بوتي انفون مونج اون بون. كي مونج اون بون، اون بون هو لو بوتي انفون. دونك هاد لو بوتي انفون كامل راه جروب نومينال سوجي، دونك عباره عن مجموعه من الكلمات فيه لو بوتي فيه انفون. اوكي، اولا الثالث ان برونوم. لي برونوم شنو هما je, tu, il. اوكي، دونك je mange des fruits. Qui mange des fruits? انا، moi. اوكي، دونك je هو لو جروب نومينال سوجي. اوكي، دابا نطرقوا نعرفوا شنو هو لو جروب فيربال. ذكرت ان لا فراز تنقسم الى مجموعتين. المجموعه الاولى شفناها لو جروب نومينال سوجي، دابا غنشوفوا المجموعه الثانيه لو جروب فيربال جي في. شنو التعريف ديالو؟ il est constitué du verbe seul ou du verbe accompagné d'autres mots. Il exprime ce que fait le sujet. ماذا تقول هذه الجملة؟ il est constitué du verbe، يعني يتكون من الفعل. هذه المجموعة الفعلية تتكون من الفعل وحده seul ou du verbe accompagné d'autres mots. ممكن يكون فعل بوحده، ممكن يكون فعل مرتبط بزاف ديال الأسماء. il exprime ce que fait le sujet، كيبين شنو كيدير سوجي. سوجي هو اللي شرحت في الاول. اوكي، يعني هاد الجروب فيربال كيبين ليا شنو كيدير سوجي. مزيان، نشوفوا اكزامبل. لوازو فول، العصفور يطير. دونك كي فول لوازو، دونك هاد لوازو هو لو جروب نومينال سوجي. فول يعني يطير، العصفور يطير، دونك هذا هو الفعل، دونك هذا هو لو جروب فيربال. مزيان، هنا الشكل الاول سول، يعني الفيرب بوحدو. اوكي، دونك il est constitué de verbe seul، هو هذا l'exemple. ou bien ou du verbe accompagné d'autres mots، هو هذا l'exemple، يعني فعل مرتبط باسماء اخرين، بحال le petit oiseau العصفور الصغير vol يطير d'une branche à une autre، من غصن الى اخر، d'une branche à une autre. qui vole d'une branche à une autre؟ le petit oiseau. دونك ديما ملي كنقلب على لو جروب نومينال سوجي كنطرح لا كيسيون. دونك لو بوتي وازو، دونك هذا هو لو جروب نومينال سوجي. مزيان، فول هذا هو الفعل، الفعل وداك الشيء اللي جا موراه كامل غيتسمى لو جروب فيربال. مزيان، دونك هذا هو الدرس ديالنا. يعني الا تعطات لك الجمله تعرف تحدد لو جروب نومينال سوجي و لو جروب فيربال. نتمنى يكون الدرس واضح. انا غنعطيكم واحد التمرين بسيط نشوف واش فهمتوا. اذا هذا واحد التمرين بسيط، غنحدو لو جروب نومينال سوجي جي ان اس و لو جروب فيربال جي في. لا بروميير فراز سمير achète une voiture. سمير قام بشراء سيارة. اذا اين يوجد لو جروب نومينال سوجي؟ سمير achète une voiture. دونك إذا أريد أن أبحث عن لو جروب نومينال سوجي سأطرح السؤال كي achète une voiture؟ من الذي قام بشراء سيارة؟ لا ريبونس سمير هو اللي شرا السيارة. دونك سمير هو لو جروب نومينال سوجي. من بعد الفعل وداكشي كامل اللي مورا هذا يسمى لو جروب فيربال. لو ريست هو لو جروب فيربال.
ملي كناخذ لو groupe nominal sujet لو ريست الباقي هو لو groupe verbal. الجملة الثانية nous partirons demain en voyage. Nous partirons demain en voyage. نحن هي nous partirons غنمشيو demain غدا en voyage في سفر. Qui partiront demain en voyage? Qui partiront demain en voyage? Donc nous. لاحظتوا هنا لو groupe nominal sujet عبارة عن un nom في هذه وهنايا عبارة عن un pronom. C'est très bien. Nous نحن partirons demain en voyage le groupe verbal ou nous le groupe nominal sujet. Je travaille depuis 2 jours. خدام هذه يومين. Qui travaille depuis 2 jours? شكون اللي خدام هذه يومين؟ Je أنا. Je moi. Donc le groupe nominal sujet. Après le reste من الفعل حتى الآخر ديال الجملة ديال الفراس كيتسمى لو جروب فيربال. مزيان هذا هو الدرس. نتمنى تكونوا فهمتوا الدرس. ما تنساوش اللايك الى عجبكم الفيديو شي تعليق زوين باش نستمروا في الدروس وحظ موفق للجميع.